گاجیانی اسٹار۔ گاجیانی اسٹار۔ گاجیانی انڈر اسکور اسٹار۔ آج زرن تھلی T20 ٹورنامنٹ کا تیسرا میچ تھا، جو گاجیانی اسٹار ویس ساقی 11 کے درمیان کھیلا گیا تھا۔ گاجیانی اسٹار نے ٹاس جیت کر پہلے بیٹنگ کرنے کا فیصلہ کیا۔ گاجیانی اسٹار کے اوپنر بیٹسمینوں نے بہت اچھی کھیل کا مظاہرہ پیش کیا۔ سلیم جان کی شاندار اننگز، 74 رنز بنا کر آؤٹ ہوا۔ بلاخر ساقی 11 کی شاندار بولنگ کی بدولت گاجیانی اسٹار کے تمام پلیئر 188 پر ڈھیر ہوئے۔ جوابی کارروائی میں گاجیانی اسٹار کے بولروں نے ساقی 11 کے بیٹسمینوں کو باندھ کے رکھ دیا۔ عبداللہ کی شاندار پانچ شکار اور سیف اللہ کی شاندار تین وکٹ۔ بلاخر گاجیانی اسٹار نے ساقی 11 کو 32 رنز سے شکست دیا۔